ڪهڙيون آهن؟ ڇو هنن کي ڌڪ هنيا نگرن کي ۽ هي مائي آهي هن جي. نه پر ڇو ڇا لاء تان ڇا پئي ڪيو انهن ڇو تان کي ڌڪ هنيا؟ هن ڪڍي ته هنن جون ٻڪريون آيون هن ٻني ۾ ته هن چيو ته ٻڪريون ٻاهر ڪڍ تون منهنجي فصل ۾ ٻاهر ڪڍ. هي ڪري ۽ سڏ ڪري سڀن ڀٽن کي گهرائي ۽ ڇو ڪٽيو آهي هن کي. ڪنهن تان کي ڪٽيو آ؟ پڻهين جي ٻني آهي. ڪير هئا؟ ڀٽي هيا ڀٽي ادا شاخ جي پريار. منهنجي صديق ڀٽي ۽ ٻيو ڌتورو آهي محمد رحيم. چيو تنهنجي پڻهين جي ٻني آهي چم ٿو اسان جو مالي هي. هن جو چيو ڇوڪري کي ڪهه تنهنجي پڻهين جي ٻني آهي اسان جو مال ائين چوندو. هن چيو اسين غريب ماڻهو گڏ ڪڍون پيا اسان جي روزي آهي ائين نه ڪيو. ته به گهٽ ڪونه ڪيو هن کي ڪٽيو هي ڇوڪري ڇڏائي هنن کي ڪٽيو. ها فوجي هي علي خان آهي نه اهو.